السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الآن في l'exercice 2 ديال لي فراكسيون. مزيان. simplifie les fractions suivantes. عندنا 8 sur 12. بغينا نسامبليفيو هاد لي فراكسيون. مزيان. 8 sur 12. Alors comment on va simplifier ces fractions؟ هنا غادي نحاولوا نقسموا على القاسم المشترك ديال لو ميم ديفيزور ديال 8 و ديال 12. هنا 8 قابل للقسمة على 4 و 12 قابل للقسمة sur 4. alors هنا 8 sur 4 égale à 2, 12 sur 4 égale à 3. باش نتأكدو نديرو عملية عكسية، نضربو 2 fois 4 égale à 8 et 3 fois 4 égale à 12. alors c'est juste. مزيان. 12 sur 45. مزيان. هنا شنو هو قاسم مشترك ديال 50 و 45؟ بلا شك هو 5. 50 قابل للقسمة على 5 و 45 قابل للقسمة على 5. alors 50 sur 5 égale à 10. 45 sur 5 égale à 9. واش باقي نقدروا نزيدو نسامبليفيو هاد لا فراكسيون؟ نو، هذه كتسمى اون فراكسيون irréductible. ما نقدروش نزيدو نختزلوها بحال هنايا. قالت لنا 15 sur 35. كذلك 15 هنا الوحدات لي زونيتي 5 ولا لي زونيتي 5، الوغ قابل للقسمة على 5. 15 sur 5 égale à 3. 35 sur 5 égale à 7. واش باقي نقدروا نزيدو نختزلو؟ لا. 3 غتكون قابل للقسمة على 3 هنا، و 7 لا تقبل القسمة على 3. إذن c'est une fraction irréductible. ندوزو question 2. pardon هنا مدرناش question 1. question 2. effectuer les calculs suivants. هنايا عندنا عندنا 8 sur 12 plus 5 sur 3. alors هنا شنو خصنا نديرو؟ عندنا هنايا لي دينوميناتور سون ديفيرون. هنا خصنا نوحدو المقامات. شنو غنديرو؟ 8 sur 12 بلس هنا نضربو 3 في شي عدد باش يعطينا 12. نضربو 3 فوا 4. 3 فوا 4 غتعطينا 12. الا ضربنا قلنا المقام في شي عدد حتى البسط شنو عندنا فيه 5 5 sur 3. 5 fois 4. دونك هنا 8 يولي لنا مقام كامل كيساوي 12. غندير 8 plus 5 fois 4 égale à 20. donc le résultat final égale à 8 plus 20, 28 sur 12. هذا نقدروا نزيدو نسامبليفيوها، ولكن قال لنا effectuer les calculs suivants. ماشي effectuer et simplifier. B on a 50 sur 45 moins 1 sur 9. شنو غنديرو في هاد الحالة؟ كذلك عندنا هنايا les dénominateurs sont différents. غنديرو 50 sur 45 moins 1 sur 9. فاش غنضربو هاد 9 باش نحصلو على مقام موحد؟ نضرب fois 5 et le numérateur fois 5. donc ça devient 45 au dénominateur et au numérateur 50 moins 5. résultat final 50 moins 5 c'est 45 sur 45 égale à 1. متفقين؟
سي. شوفوا هنايا سي égale à 1,5 sur 3,5 plus 2 sur 7. هنا غنديرو بعدا نتخلصو من الفاصلة. هاد 1 sur 5,5 fois 10 حتى هنا غنضربو fois 10 plus 2 sur 7. 1 fois 5 fois 10 c'est 15. هنا تبقى لنا 35 plus 2 sur 7. الوغ هنا عندنا 35 وعندنا 7. اذا هنا 7 غنضربوها في 5 باش تولي لنا 35. غادي نخليها هي 15 sur 35 plus 2 sur 7. غنضربو 7 fois 5 et 2 fois 5. alors تيغال خلو 15. هنايا المقام واحد هو 35. alors 15 plus 2 fois 5 égale à 10. donc 15 plus 10 est 25. Il nous reste F égale 5 sur 2 plus 11 sur 4 sur 1 sur 6. دونك هنايا باش نوحدو هاد المقامات بثلاثة. علاش بعدا كنوحدو المقامات؟ فاش يكون عندنا قلنا الجمع و تيكون عندنا الطرح ناقص المقامات ما كيتجمعوش، خاصنا ضروري نوحدوهم. الا كانوا موحدين مزيان نحطو المقام موحد ونجمعو البسط. هنا عندنا 2 عندنا 4 عندنا 6. الوغ هنا المقام موحد 2 نقدروا نضربوها في 6 ياك تعطينا 12. 4 نقدروا نضربوها في 3 تعطينا 12. 6 نقدروا نضربوها في 2 تعطينا 12. الوغ هادو نحاولوا نخليوهم كيساويو 12. الوغ 5 sur 2 fois 6 plus 11. عدد كسري كيبغيو الخدمة، كيبغيو نتابعو الخدمة، ما صعابش، خص غير الخدمة. نضربو فوا 3 خدمة وتفهم مراحل ديال ليكزارسيس. 1 sur 6 6 fois 2. الوغ دابا غادي نحسبو 5 fois 6 égale à 30. 2 fois 6 12. 4 fois 3 12. 11 fois 3 33. 12. 1 fois 2 égale à 2. هنايا صبح عندنا المقام موحد. الوغ هنا عندنا مقام موحد، هنا نقومو هنايا بعملية الجمع ديال البسط. 30 plus 33 égale à 63 plus 2 65. بهاد لوبيراسيون غنكونو انتهينا بالليكزارسيس 2. نتلاقاو في ليكزارسيس 3 ان شاء الله. الى اللقاء.